بسم اللہ کراں، زندگی ہوندے۔ خدا گواہ، پچھاں کھڑ ڳئے۔ بی بی دے صدقے، مالک تساں دعا میرے بھراواں نوں زندگیاں والے پتر ݙیوے۔ اچھا، پچھاں میں کھڑ ڳیا۔ بڑا گریا ہویا، جیڑھلے حسین بادشاہ دی دھی دی قبر نپ کے نا، مومنا ویݨ کیتے۔ میں پچھاں کھڑ ڳیا جو فیملی نال آئی، ساݙے فیملی اچ ہک پردہ دار نال اٹیچ ہو ڳئی۔ اس آکھیا، حسین دا ذاکر ہے تے اڄاں رش ہے، میں دو چیزاں پاکستان وچوں لے آئی ہاں۔ میں آکھیا، حکم؟ اس آکھیا، ہک تاں میں علی اصغر دا کفن لے آئی ہاں، ارمان لڳسی جیندی اڄاں ہی ہائے نہ نکلی، دوسرا میں اوندے در لے آئی ہاں۔ جی جوانی ماݨے زندگی ہووی۔ سبحان اللہ۔ جی میں نوکر ہاں۔ میں در لے آئی ہاں۔ اے مولا دے علم ہن نا، مولا واسطہ برداشت نہیں کردے۔ مولا تانوں حسین بادشاہ دی دھی دے زخمی کناں دا واسطہ ہے، جنہاں دی ہنج نہیں آئی، انہاں دی اکھاں دا وضو کرا۔ غیرت مندو، اس بی بی جیڑھلے سامان کھولیا، خدا گواہ ہے، کفن دی جاہ علی اصغر دا ہک چولا ہا، اور در رکھ کے آہدی اے، قبر تے رکھ۔ میں آکھیا، کفن میں رکھ ݙینا، در سیدزادی دے میں کیویں ہتھ لاواں؟ آپ رکھ چا۔ او ٻیلے آلیو، رو کے آہدی اے، میں رکھاں ہا، جے پواوݨے ہوندے۔ اوندے کن ݙکھدے ہن، آہدی ہئی، منگے ہا، میں لہا ݙیواں ہا۔ آ مولا، انہاں لوگاں نوں کرلاندا ویکھ، جیڑھے لوگ گھر چھوڑ کے حسین دی دھی دے ݙکھاں نوں پئے روندن۔ یا سیدہ، یا سیدہ، حسین دی ماتم تے راضی ونڄے۔ اے جیڑھے ہتھ ماتم واسطے پئے اٹھدن۔ ختم۔ میری سائݨ ویݨ کریا، پچھدی ہئی، سجاد، اے پکھی کینوں ویندن؟ سید آکھیا، گھراں والے۔ میرے امام توں پچھاں نا۔ اچھا، تساں گھر ویندے ہوسو، چھوٹے بچیاں نال گفتگو کردے ہو نا، تے پھر دل مانوس ہوندا ہے۔ خدا دی قسم ہے، بچے چھوٹے دل دی جان ہوندن۔ تے جیڑھی تہجد دی دعا اہل حسین منگے نا، ایسی دھی ݙے جیڑھی میرے بغیر نہ رہ سکے۔ میرے امام فرمیندے ہن، مینوں دو ڳلاں کھا ڳئیاں، ݙاڑھی سفید ہو ڳئی، ہک ماں دا شرابی دے شہر اچ ٹرنا، ݙوجھا بھیݨ دے اوکھے سوال۔ آکھیا، پکھی کینوں ویندن؟ سید آکھیا، گھراں والے پاسے۔ آہدی ہئی، انہاں دے گھر ہوندن؟ آئے میرا اللہ۔ آواز آندی، ہاں میں۔ بی بی آکھیا، کائی توں روتی آسی۔ میری ذاکری دے پڑھن دا ماحول کدی کدی ہوندا ہے، او چاہے 6 مہینے چ ہک دفعہ ہووے، چاہے سال اچ، جیڑھے میں مزاج مطابق ذاکری کرداں۔ رووݨ والے مومنو، قرآن دی قسم ہے، تیری خلوص نال ہنج آخر تک نہ آئی تاں میں بی بی the غربت کیوں پڑھی ہے؟ غیرت مندو، دھی حسین دی بابے نوں روندے روندے سجاد نوں آہدی ہے، میرا میت امان رکھیں، میں منت کردی ہاں، مینوں توں نہ لے ونڄیں مدینے، کربلا لے ونڄیں، قبراں بݨ ڳئیاں۔ ہک تاں مینوں بابے دے سینے تے سمائیں، میں ݙری ہوئی ہاں۔ ہک بھرا دا ڳل چمساں، دوسرے دا سینہ چمساں۔ جیڑھے لوگ شام ڳئے، بابا جی تساں قافلے لے جاندے ہو، اے مغرب ہے، اے ایتھے زندان ہے۔ اڄ اتنا رنی، یزید پچھیا، کون روندی؟ قیدی روندن۔ پچھا سجاد، مہاڑی کون روندی ہے؟ سید آہدا، میری بھیݨ روندی ہے۔ نہ رووے۔ سید آہدا، بابے دا سر ݙیو، نہ روسی۔ وعدہ ہے۔ سید آہدا، ہوسی تاں روسی۔ ہائے کر کے رووݨ آلیا، قرآن دی قسم ہے، مدت بعد کیڑھے انداز اچ سر آیا، ہتھ تلے آئی۔ غیرت مندو، اوندے تلے بتول دے پتر دا سر آئی۔ جیڑھے ویلے سر آئے، ایݙوں سجاد ٹرے، آہدے، بابا، کربلا دی جنگ سوکھی ہے، ماواں نال بازار اچ ونڄݨا وݙا اوکھا ہے۔ شامی ہسدے ہن۔ سارے شامل ہووو تے چار ویݨ کراں۔ جی میں نوکر ہاں۔ غیرت مندو، دھی حسین دی روندے روندے اکھ لڳ ڳئی ہے۔ او دھیاں آلے، حصانات مومنین بی بی سم ڳئی ہے، سجاد سر لہایا ہے۔ آواز آئی ہے، اماں، میری بھیݨ نوں جڳاؤ، اونوں آکھو بابا ملݨ آئے۔ خدا گواہ ہے، سجاد سر چا کے ٹردا ودا ہے۔ بیبیاں جڳائے، میری سیݨ کہیں بی بی دو نہیں ڳئی، حق بݨدا، اݙے ونڄے ہا جیݙے بابا ہائس، اݙے ونڄے ہا جیݙے بھرا ہائس، کݙاہیں نہیں ڳئی، اݙے آئی ہے جتھے ماء رباب ٻیٹھی ہائس۔ آہدی، اماں، مینوں سوٹی ݙے، میں ٻڈھڑی ہو۔ ہائے او میرا اللہ، سارے سر تے ہتھ لایو، چار ویݨ کرنا۔ آہدی ہے، بابا، میݙے متھے تے موت۔ مرحبا، مرحبا، حسین دی ماں راضی ونڄی، خدا گواہ ہے، یا سیدہ، حسین دی دھی سجاد کولوں آ کھڑی ہے۔ سجاد نوں آہدی ہے، بابے دا سر ݙے، پر انج نہیں، میں پہلے پیو دا ادھار لہاواں۔ ہائے او میرا اللہ، میری سیݨ کربلا توں لے کے شام تائیں سدھا نہیں ستی، ہائے کرے تاں مجبوری ہئی جو کنڈ ݙکھدی ہیس۔ پاسے دے بھار نہیں سمدی جو کنڈ ݙکھدی ہیس۔ اڄ جیݙی اوکھی ہوئی ہے، سم پئی ہے، آہدی ہݨ ݙے میں پیو نال ڳلاں کراں۔ کٹی ہوئی گردن سینے تے آئی ہے، ٻدھے ہتھ سر تے رکھیس۔ آہدی اکھ کھول، اے بازار نہیں، اے زندان ہے۔ مرحبا، مرحبا۔ آواز آئی ہے، بابا، منگیں ہا میں لہا ݙیواں، میرے کن ݙکھدے۔ آہدی ہے، بابا، میری بینائی مک ڳئی ہے۔ شامیاں دیاں دھیاں نویں کپڑے پیندیاں ہن، میرا اوہو لباس ہے جیندے تے تیرا خون لڳا ہوئے۔ روندی رہی ہے، پیو آہدا کوئی گواہ ہے تاں ݙے۔ رو کے آہدی ہے، کے ݙساں، رخسار گواہ ہے ندی بنی۔ تے جیڑھے شامیاں ظلم کمائے پہلے نور لاہے۔ ہائے او میرا اللہ، وت چادراں لڈیاں پچھے خیمے آن۔ مرحبا، مرحبا، حسین دی ماں راضی ونڄی۔ جی اوکھے ویݨ تے آ ڳئی ہاں۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، تہانوں حسین دی دھی دے زخمی کناں دا واسطہ ہے۔ ہتھ کھولو، میں کہیں ہتھ ماتم واسطے اٹھ پوندے ہوئے۔ تھکی ہوئی ہو، صبح دی مجلس شروع ہے۔ غیرت مندو، حسین دی دھی دا روح پرواز ہو ڳیا۔ غیرت مندو، سجاد بھیݨ نوں کفن ݙیوایا، غسل ݙیوایا۔ کفن کیا ہئی، میلا چولا چا کے ٹرݨ لڳا ہے۔ بھیݨ دا میت، علی اصغر دی ماں دا ویݨ ہے، رو کے آہدی ہے، ہک لحظہ ٹھہر بیمار ملا، تے ایہا میلا تمڑی تے لائی ونڄ، میݙا مک ڳیا رشتہ۔ اولاد والا میکوں دھی دا منہ۔ اچھا، سارے سر تے ہتھ لے تو میں پڑھیے، میت چائی ودا ہے۔ تے آہدا ہے، لوگو میکوں سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ۔ سارے سر تے ہتھ لے آؤ، چائی آنا، اے گڈڑی نہیں، جنازہ ہے، تئیں ہاں دے نال۔ آدمی ہتھ کھڑا کرے، میں ویݨ پڑھاں، غیرت مند ہاں۔ روندا آئی، لوکاں آکھیا کیوں روندا ہے؟ رو کے آہدا ہے، مسافر ہاں مدینے دا، میں اتھے اتنی غریبی ہے، کفن دی جا معصوماں کوں اوہو چولا۔ جی، جی میں نوکر ہاں۔ اڳلا ویݨ، جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، رڄ رلے، آہدے روندا کیوں ہے؟ رو کے آہدا ہے، کوئی قیدی جو مر جاوے، اوندے زیور لہائے ویندن۔ سارے ماتم کرو، رو کے آہدا ہے، انہاں کڑیاں دے نال میت قبریں۔ اچھا، سارے اجازت ݙیندے ہو، پڑھاں؟ سارے ہتھ کھڑا کرو، پڑھاں؟ غیرت مندو، علماں دی قسم ہے، کھٹی کھٹائی قبر ملی ہے، جعفر قبر بݨائی ہے، لہاوݨ لڳا ہے، ݙو ہتھ ظاہر ہوئے۔ کوݨ ہے؟ آہدا میں اکبر ہاں، میں بھیݨ دا میت لہوایا۔ رو کے آہدا ہے، ہیوی تھکی ہوئی شام دے سفراں دی، تے ایں کمسن بھیݨ کوں چاویں نہ زخم ݙکھن۔ ہاں، ٹھیک۔ محسن بھائی تو بعد میں۔ سامعین محترم، انشاءاللہ سالانہ بہت بڑی مجلس عزا 13 نومبر، چک نمبر 479 ککھاں آلی، بہت ہی پیارے برادران حاجی فیاض خان بلوچ، عاطف خان بلوچ، ارشاد خان بلوچ دے زیر انتظام ملک دے نامور ذاکر انشاءاللہ پڑھݨ والے ہوسن اور لنگر دا وسیع انتظام ہوسی۔ زینت منبر ہن ملک پاکستان دی معروف شخصیت، قاری القصائد، خزینۃ القصائد، آبروئے قصیدہ، مصور غم شبیر، برادر ذی وقار، نہایت واجب الاحترام جناب زوار ملک محسن رضا۔